اچ توکي راشن پاڻي وٺي ٿو ڏيان، پوء پنهنجي گهر کي ڏجان، ٺيڪ آ؟ مختصر ٺيڪ آ. ڇا حال آ؟ خوش آ؟ خير آ؟ خير آ بابا، خوش آ؟ خير آ بابا، ڪاٿي وڃي؟ وڃان بابا مختار کان ڏي. ها ها، راشن ڪجهه مليو؟ ڪجهه نه ٿا ڏين. مسئلو اهو آ بس، روز وڃي وڃي وي وي ويهاري ويهاري ماني جو ڪو ڊگڙ کارائي وري موٽائي ٿا ڇڏن. بابا اسان کي ٿورو راشن باشن ڏيو، اسان کي غريبن کي هي جو ڪجهه نه ٿا ڏين. هيڏيون امدادون ٽرڪون مختيارڪار ڊي سي اي سي وٽ اهي جيڪي ايڏي آهي، اهي ڪاڏي ويون؟ ضلعي نوشهرفيروز ڪٿي آيون سائين؟ ڏني ڪونه ٿا. ڪٿان آيون؟ ڪجهه به توهان کي نٿو ملي؟ ڪجهه به ڪونه ٿا روز ڏين. پنڌ به ڪرين ٿو؟ روز پنڌ وڃان ٿو، 1 2 ڪلوميٽر پنڌ ڪري ڪجهه به نٿا هاڻي ڏين. هڪڙو ڏس ڏيان، ان تي عمل ڪندي؟ بلڪل سائين، ڪبو. هاڻي ڏس اهو ٿو ڏيانء ته هينئر تون انهي ڪاموري وٽ، انهي وٽ وڃ جتي پڪ هجئي ته هن وٽ اندر مٽيريل، راشن، خيما، ننگر پاڻي جو مال جام امداد جو آيو آ، پوء به ڏي نٿو، ته پوء هڪڙو ڪم ڪجانء. اهو ڪم اهو ڪجانء، هن کي چئجان بابا هاڻي دير نه ڪر، امداد تون ڏي نه ڏئي، رڳو تڪڙ ۾ پوليس موبائل ايمبولنس گهراء. ها سائين. پوليس موبائل ايمبولنس جنهن مهل پهچي ته لاهي پادر انهي ڪاموري کي وڃ کپي. ڇو جنهن مهل سائين؟ تون ان کي پادر ٺوڪيندين نه، ها سائين، ته تون آٽوميٽڪ مڃان ٿو ته پوليس موبائل ۾ ويهندي، بلڪل سائين، پر بچندو ڪامورو ڪونه، اهو وري ايمبولنس ۾ ويهندو.